کچھ بھی نہیں ہوتا جب کچھ ہوتی اللہ کی ہوتی والی جو اللہ منظور ہوتی نارا لاؤ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ بڑے سونے انداز دے نال آپ محترم فیصل ساری نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی شان کریمی بیان فرما رہے سن. بڑے سونے انداز دے نال کچھ لوگ سماعت کر رہے سو. ماشاءاللہ دیے تو نوائے کرام کولا سیفی صاحب کافی سارے اور نوائے کرام تشریف فرمان ہیں. اللہ کریم سب تانا قبول و منظور فرمائے. سنیو اتنے آن کا ایک مقصد ہے بھائی جوانوں پوچھے والے ہو بھائی توجہ بھائی دل رکھو اگے جس طرح فیصل نقشبندی صاحب تمہیں کہہ رہے سن ایک عام محفل نہیں سرکار دی بے شک بے شک بنائی چلے گئے نا میرے ویر اسی کل بھی آئے الحمدللہ پرسوں میں گیا سارا مان رہے ہیں اللہ کے فضل و کرم کے نال اسا سارے دی عزت نہ بہارا سارے مصطفیٰ دے نال بے شک رب نو کون جانتا سی رب کا پتا دسیا تو مدینے والے نے دسیا سنی جات الحمدللہ سبح الحمدللہ اساں دے عقیدہ کسی دا عقیدہ نہیں میرا تیرا تے میرا عقیدہ ہے خدا دی قسم جا کے کہنا الحمدللہ اسی والدین رسول دے ملن والے نبیاں دے ملن والے صدیقاں دے ملن والے شہیداں دے ملن والے قطب عبداللہ کلندرا دے ملن والے اسی پیر میر علی دے ملن والے سبحان اللہ چل پیر آن کا مقصد ہے ایک دنیا دار دی محفل نہیں اے شیخ رشید دی محفل نہیں اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محفل ہے بے شک اتنے اور ہی آندا جے سرکار بلاندے نے بے شک بے شک اللہ نظرانے دی گل کر رہے سن فیصل نقشبندی صاحب اج کل ریٹ پہلے رکھیا ہوندا ہے میلاد دا چند چند تو پہلا 30,000 تے 40,000 50,000 کٹھے وڑ گئے ہو جڑے 50,000 روپے دے پہلے انہاں دے فیس بک تے چڑھے اشتہار 50,000 دا ریٹ ہے جی 30,000 دا ریٹ ہے 20,000 دا ریٹ ہے لکھ دی لعنت ہے پیسے تو لے کے تو کام کرے دین ہوے جڑا الحمدللہ تو کیا رب دی رضا واسطے جو کچھ تن ملے گا کیا الحمدللہ سبحان اللہ جو کچھ تن ملے گا الحمدللہ ایک ہے کہ پہلے دین وین کے جا رہے تو جڑے پیسے والے کتھے گئے بالکل میں اس گل دی تائید کر رہا ہوں جیڑی گل فیصل نقشبندی صاحب کر رہے سن کہ لوگ پہلے پیسے چکا کے نہ خان اول مولوی بھی حل کرے کرنا پیا واسطہ دے خدا دا اسی حضور دی محفل دے وچ آیا اے کون امام مالک مدینہ سبحان اللہ امام مالک مدینہ 40 سال مدینہ دے چلے
پیرا جتی نہیں پائی کسی نے کیا مالا بدلاس کی ملے آئی بدلی کری کنو سیل سیل بدلی کری نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری سرکار کی آمد سیدی مرشدی یا نبی یا نبی غلام ہے غلام ہے رسول کے غلام ہے آقا تیری شان کی خاطر دل بھی حاضر جان بھی حاضر آقا تیری شان کی خاطر دل بھی حاضر جان ہاتھ کھڑے کر کے آقا تیری شان کی خاطر دل بھی حاضر جان بھی حاضر آقا تیری شان کی خاطر دل بھی حاضر جان بھی حاضر تیری شان کی خاطر دل بھی حاضر جان بھی حاضر ماشاءاللہ سنی میں گل کرے اسا امام مالک مدینہ دی محبت مصطفی کھڑے ہونے والے 40 سال مدینہ دے چلے کسی نے کیا مالک دس کی وجہ ہے مالک دس 40 سال مدینہ نے چلے ہیں مدینہ تو باہر نہیں نکلتا سی صرف ایک ہی وجہ ہے فرمایا 40 سال مدینہ چلے ہیں جتی نہیں پائی کسی کیا مالک دس کی وجہ ہے آپ نے جواب دیتا ہوا لکھو میرے دے سوال کرے والے آ ربے کعبہ دی قسم ہے جتے قبضہ قدرت ہے میں مالک نہیں چاہنے میں 40 سال مدینہ چلے ہیں ایک حج کیتا ہے لیکن مدینہ والے دا ادب کیتا ہے مدینہ والے دا احترام کیتا ہے جتی مدینہ چلے بھائی لیکن کوئی رات ایسی نہیں سی جس رات تو مدینہ والے کی زیارت نہ ہوئی ہو لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک اصل آنا دا مقصد ہے جس فیصل صاحب گل کر رہے سن اسا انہاں نوں دسنا چاہ رہے ہاں کہ مندر دے وچ حضور دے غلام موجود نے سبحان اللہ حضور محبت رکھنے والے نوجوان موجود نے الحمدللہ سنی پکا سنی بن جا دوگلا نہ بن عقیدے نال ایمان بن رہا ہے میں ادھر کچھ ہاں کا جی گل کی عقیدہ پکا رکھ جڑا بھی عقیدہ ہے عقیدے نال ایمان بن رہا ہے تیرا عقیدہ پکا ہوئے تو تیرا ایمان بھی پکا ہوئے عقیدہ تیرا دماغول ایمان بھی تیرا دماغول ہے آوازہ شہید ہے سامنے اللہ حضرت تاریخات تازرہ ویک اللہ حضرت کون ہے ممبا عشق مصطفیٰ اللہ حضرت ممبا عشق مصطفیٰ آوازہ شہید ہے سامنے کھڑے ہو کے اللہ قدر یا رسول اللہ چمکی چمکا سارے بولو امن اور بھی محمد رسول سارے مل کے پڑھنا چمکی تجھ سے پانے سب پانے والے آگیا سنیا دے پیر تھا اس مبارک یہ آگیا ہے میری جسے اپنی ماں دا چاری سوات تنو یاد رہنے اپنی ماں دی پرسی تنو یاد رہنی ہے اور کبھی کبھی اے بھی یاد رکھیا کرے ساڑے امام کا دل کے لائے اے بھی یاد رکھیا کرے ابو بکر صدیق کا کیڑا دوں عمر خطاب کا کیڑا دوں اس مرد غنی دا کیڑا دوں سنیا دے پیر علی شیر خدا دا کیڑا دوں تائیں تے اللہ حضرت اپنی کرم دے ذریعے اے سوچا بھی لاؤ جہاد سلامت رکھے میری چشمے بولو بولو
نبی تجھ سے پاتے ہیں سب پانے والے. مولا اللہ سلام رکھے مل کے پڑھو میرا دل پیچھے میں کاتے میں کاتے والے. عشق مصطفیٰ دی گل کرے اسا حامی نبی اے یتیماں دے ممبا نبی اے الگ نسل کے سینے والے اللہ دے چٹیاں گورے ہاتھوں والے رسول اللہ خواب دے کئی رتبہ اپنی زیارت ہوئی ہے اج کمنی والے خواب دے وچ نہیں اج حالت دے بیداری دے چلوا مصطفیٰ ویکھو سبحان اللہ. میں آقا کمنی والے اج حالت بلالی دے وچ پر میں تو دا چلوا ویکھاں گا اور میں میرے ویر تو دی تیرو نہیں اج تو بھی صبح سویرے تیری مقت دے وچوں اے آواز ہوندی ہے مصطفیٰ جان رحمت بلا کو سلام شمائے فاطمہ ہدایت بلا کو سلام اے اسی اعلی حضرت نے لکھیا ہے اور میں میرے ویر سنی مسلمان اج پوری دنیا دے وچ اعلی حضرت دے تذکرے کیتے جاندے نے اعلی حضرت دے دل میں ویکھدا پیا وا میرے سامنے آ گئے میں کہ آقا تو ضرورت مصطفیٰ نبی دی شان پوچھنی میرے نبی دی شان پوچھنی بابا جی کرے امید کولو پوچھنا میرے نبی دی شان پوچھنی حضرت پیشی محمد عبداللہ شاہ حمدانی تاجدار بنگالی شریف دے کولو پوچھنا لیکن آ خدا دی قسم اج تقریر واسطے نہیں آیا اللہ سلامت رکھے مل کے پڑھو سبحان اللہ سبحان اللہ. اللہ سلامت رکھے اے آخری جے میں مل کے پڑھو سبحان اللہ. ہم اجمل کا ما احسن اقامہ
اکمل عطا عطا کتے مہر علی کتے مہر علی کتے تیری صدا مشتاق ابھی کتے علی سبحان اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد سنی بول تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ختم نبوت زندہ باد زندہ باد اندر وچ نبی کریم دی محبت موجود ہے سنی گج کے نارا لا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اودے ویکھ اس بابے نو وی ویکھ اللہ وکا جے ویل چیر تے بیٹھ کے اتنی محبت دے نال حضور دا نارا لاندا ہے تے سارا کوہستان ہل جاندا ہے سبحان اللہ تاجدار ختم نبوت زندہ باد دو سنی بات پیچھے بھی بولا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تکبیر اللہ اکبر یعنی سنی بن کے دوگنا نہ پایا عقیدہ دیا تیرا کسی دا عقیدہ نہیں بے شک ابو بکر تے بھی نوکر عمر تے بھی نوکر عثمان تے بھی نوکر علی تے بھی نوکر حسن تے بھی نوکر اسی حسین تے بھی نوکر اسی امیر معاویہ تے بھی نوکر بے شک ਆਲੂ ਨਾ ਪੜ ਅਕੀਦਾ ਤੇ ਤੇਰਾ ਅਕੀਦਾ ਤੇ ਮੇਰਾ ਅੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕਿਸੇ ਦਾ ਇਹ ਅਕੀਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਖਰਾਜ ਤਸਦੀਕ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਭਾਈ ਉਸਮਾਨ ਅੱਲਾ ਕਰੀਮ ਤੇਰੀ ਅਕੀਦਾ ਦਾ ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਪਿਆਰ ਕਬੂਲ ਹੋ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ ਜਿਹੜਾ ਤੇਰਾ ਅਕੀਦਾ ਉਹ ਮੇਰਾ ਅਕੀਦਾ ਨਾਲੇ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਨਾਲੇ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਨਾਲੇ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਰਿਸਾਲਤ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਰਿਸਾਲਤ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਰਿਸਾਲਤ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ سنی بول حسین محبت کر رہے حسینیت حسین تیرا حسین میرا حسین سب دا حسین رب دا لبيك يا رسول الله لبيك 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 يا رسول الله لبيك لبيك